أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. همزة نون زبر أن. همزة نون زبر أن. تا زبر تا. تا زبر تا. أنت. أنت. همزة نون زبر أن. همزة نون زبر أن. تا زبر تا. تا زبر تا. أنت. أنت. همزة ها زي. همزة ها زير إه. دال زير دي. دال زير دي. اهدي. اهدي. با عين زبر باع. با عين زبر باع. دال پیش دو. دال پیش دو. بعدو. بعدو. با طا زبر بطو. با طا زبر بطو. شين زبر شا. شين زبر شا. بطشة. بطشة. سين عين زبر سع. سين عين زبر سع. يا زبر يا. يا زبر يا. سعي. سعي. قاف نون پیش کن. قاف نون پیش کن. تا پیش تو. تا پیش تو. كنت. كنت. لام سين زبر لس. لام سين زبر لس. تا زبر تا. تا زبر تا. لست. لست. همزة ميم زبر أم. همزة ميم زبر أم. را دو زرين. را دو زرين. أمر. أمر. با را زبر بر. با را زبر بر. دال ألف دو زبر دن. دال ألف دو زبر دن. بردن. بردن. جيم ميم زبر جم. جيم ميم زبر جم. عين ألف دو زبر عن. عين ألف دو زبر عن. جمعا. جمعا. حابا زبر حب. حاب زبر حب. لام دو پیشلون. لام دو پیشلون. حبلون. حبلون. خاسين پیش خس. خاسين پیش خس. را دو زیرین. را دو زرين. خسرین. خسرين. خالم زبر خل. خالم زبر خل. قاف ألف دو زبر قن. قاف ألف دو زبر قن. خلقا. خلقا. سين بعد زبر سب. سين بعد زبر صبر. قاف حاء ألف دو زبر حن. حاء ألف دو زبر حن. سبحا. صبحا. سين بعد زبر سب. سين بعد زبر صبر. قاف ألف دو زبر قن. قاف ألف دو زبر قن. سبقا. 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 सीटी की आवाज, सीन की आवाज. सबकन. سبقا. सबकन. سبقا. शीन अलिफ ज़बर शा. شين ألف زبر شا. ऊंची आवाज से मिलके पढ़े. नून दो पेश नून. نون دو پیش نون. शा नून. شأن. صاد बा पेश सुब. صاد با پیش صبح. हा अलिफ दो ज़बर हन. حاء ألف دو زبر حن. सुबहन. صبحا. ضاد बा ज़बर ज़ब. ضاد با زبر ضبر. हा अलिफ दो ज़बर हन. حاء ألف دو زبر حن. ضبحن. ضبحا. عين با ذبر عب. عين با زبر عب. دال ألف دو ذبر دن. دال ألف دو زبر دن. عبدا. عبدا. عين دال ذبر عد. عين دال زبر عد. नून दो ज़ेर नीन. نون دو زرين. एक बात से पढ़े. नून दो ज़ेर नीन. نون دو زرين. आदनीन. عدن. अब्दुर्रहमान ऊंची बात से पढ़े. आइन शीन ज़बर अश. عين سين زبر عش. را दो ज़ेरिन. را دو زرين. عشرين. عشرين. عين صاد ज़बर عص. عين صاد زبر عص. فا दो ज़ेफिन. فا دو زرفين. عصفين. عصف.